مين هتا جب هري نائين جب هري هي تو مين ناهين. واه واه. انڌيارا مٽ گيا يار ديپڪ ديکا مائين. مين جنهن نه ڪئي مين مون مان. ها هن جو جواب ئي ڪونهي. نه هو مري ويو. مري ويو پر جواب ڪونهي نه سائين مري ويو جواب ڪونهي. مين هتا جب هري نه هري جڏهن هري چوندا آهن جنهن کي الله اندر ۾ وسي رهيو آهي. الله رسول جي ڳالهه ڪري پيو. قرآن پاڪ جي ڳالهه ڪري پيو، حديث جي ڳالهه ڪري پيو، مرشد جي ڳالهه ڪري پيو، رب جي ساراهه ڪري پيو ته هن جهڙو ٻيو نيڪ ماڻهو آهي ئي ڪونه. مين هتا جب هري ناهين جب هري هي تو مين ناهين، انڌيارا مٽ گيا جيڪا اسين اونداهي ۾ ڦاٿا پيا آهيون نه، اونداهي مان نڪري ويو. هاڻ سوجهري ۾ اچي. واه واه. هاڻ جڏهن سوجهرو پيو ٻري نه ته اسين سڀ ڪنهن جي شڪل ڏسون پيا هڪڙو منٽ ئي وئي هلي نه. ڏسڻ ۾ خبر ڪانه پوندي. واه واه اونداهي ۾ ڪجهه نظر نه ايندو. مئين تون تڄيئي، تڄيئي معنيٰ هن کي اڇلي پاسي ڪر. مئين تون تڄيئي ڏيوس رات مت سو، معنيٰ فڪر ۾ رهو. ڏينهن ۽ رات، ڏيوس رات مت سو، گرو نمي چيلي ڪو، معنيٰ مرشد چيلي کي پيو جهڪي. گرو نمي چيلي ڪو، ڀئي سنت ڪهاوي سو. فقير ته تون آهين. ٻيو مرشد به چئي ٿو وڃ آئون ته هوس پر تون مون کان مٿي آهين، چڙهي آهين مٿي. واه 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 واه. ته جنهن ماڻهو پنهنجو پنهنجي مئن کي نه ماري آهي نه پوء سائين هو ملندو به ڪجهه ڪونه. پاڻ کي نه سڃاتئين نه هن جو اسان وٽ وري ٿورو جهٽڪو آهي نه صاحب. جي. ته معنيٰ هڪڙي تون مون کي هينئر چوين ٿو ابا قبول ڪر فقير صاحب مون کي 1000 رپيا ڏي. هاڻ مون وٽ آهي ته ڏيندس ناهي ته ڪٿان ڏيندس. هي عزت جي اها شيء آهي. هوندي ته ڏيندو. ڳالهه جي هڪڙي ڳالهه هوندي عزت هوندي ته ڏيندو کيسو ئي خالي هوندو ڇا ڏيندو. کيسو ئي خالي آهي ته ڪٿان ڏيندو. واه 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 واه.